الله ننگ سیبی بدگی کھوئی حضرت ابو بکر رضی اللہ عنہ امسون حضرت عمر رضی اللہ عنہ گی بن سواری بن کھنگمی نکری نسی دی مکو اہم سب خلیفہ حضرت عثمان گنی رضی اللہ عنہ گی بن سواری کھنگ نسی منگ امسون پاپ منگ عثمان ساگئی گی مننا ابو عبداللہ امسون ابو عمر اپادی زن نورین مپا گی منگ افان مما گی مننا اربا ساگئی دی ینگ لورگ دی حضرت عثمان رضی اللہ عنہ گا حضر صلی اللہ علیہ وسلم گا منگا سب سروند بلی حضرت عثمان رضی اللہ عنہ نا حضر صلی اللہ علیہ وسلم گی مچان پی انی رکیا امسن امی کل سم متھنگ متھنگ لہوں لگ لو کی حضرت عثمان رضی اللہ عنہ گی امونگ منو جی حالت کی متم دو حضرت عثمان رضی اللہ عنہ گی امونگ منو یامن اجت لئی با امسن سکتی پائی بنی لونرم خلیفہ اسگی مبدو عبد سمس کی مچان پا امیہ کرے سگئی دی یامن انا کھن بمی ویرم مرم سن مبدو امیہ دت کی لاک پ خلیفہ اپم ب ما کی ممنگ دگی لور گا امیہ کی من تھول لو کی کرے سگئی کی کھنو کھرنگ یک پ مرکا کی فران سو خلیفہ اسگی یم دکھن کھرم فزار گلان فم دلو چنگ پرے لوئی کھ با من چت لیر ب امیہ کی مچان پا سردار حرف خلیفہ اسگی امونگ منونگ دگی نی سکتی چاؤن پائی کھی بامسون کھٹکن پانگل لبا اسلام بو پتر نی یاکی دبا موید کی مچان پا اکبا آمسون حرف کی مچان پا ابو سفیان انیمک بدر گلان فم نتن کوریس کی مائی کئی دگی اسلام کی مائی اوک تک سوک نکی بو لان پھم سنگ دے چاؤن سب یاکی مکھوی انیمک امیا ساگئی دگی ناک دنی مسی اپم باو اوی دن سب پکچیل چاوک دو اسون بابو ناک نینگ بو اکن نہ تھو دم سنگ لئی با کے لئی ناک ساسون دو ینگ لور گدی عرب کی اپا دپ دو حضرت عثمان رضی اللہ عنہ گی امونگ منونگ بنو حاسم گی امونگ منونگ گا چان بنو حاسم حضور صلی اللہ علیہ وسلم گی سو ساگئی پوک با ام سنگ انگان کوئی نہیں پنسی مکہ دا سامو گی لان مینہ لان دادری نہیں چاہی ترک کی متون دو حضرت عثمان رضی اللہ عنہ اے دے چترک کنترا گا ترک دو تائف دا پوکی حائی بدی حضور صلی اللہ علیہ وسلم نو مکہ دا کی مدینہ دا کھل ہوں با چاہی نفو تریٹ کی مانگوئی نے پوکی مہاگ نو حضور صلی اللہ علیہ وسلم دگی چوراگ نو چاہی منگا ترک نہا اوئی انگا ہوئی رنگی امسون نو رنگی پاکھنگی مطم گی تانگ دانگ باوریا کوٹ ٹھینگ ندی ادو مطم مدو گی ارم مچا سنگ دا لائرک لائی شو دا کیا تھوائی یاؤن رم دو ینگ لورگ دے حضرت عثمان رضی اللہ عنہ ایب پاو فاو بی حی سنگ بدی لائی کی چاہی اسم اسم چاو سلک پگو ایروی نانا للول اتک کی سن فم دے ہینا کھوندار کی مہا کی اچم بپام بگ بکچیل سنگ بمسنگ مرو لائی تب گن سنگ اسنو مرم اوئر دنو مہا کی سن فم دو اوانگ بتھاک یو بنگم کی مہا کی للول اتک اسک کی متک چاو کھلک کی مدو دی مہا کی مکہ دو خواہ دگی انا کھن بگ للول بنو پانی حائن میام نے لونے مرم دنو مہا کی منگ دل گھنی انا کھن با حیب منگ تھونے سے تب بھی مہا کی سوگند بمسن تھموئی تھوٹ پا خلیفانی مہا کی بچیل چاوی امسن اننگ بمیوئی سنگو حالیں دن مدینگ پاک اسلام دا کھونگدار کو سندور پا دا ngائر بھی اسلام دھرم کی انیل امدی چرانگ نبا متم ادوائی دو حضرت عمر رضی اللہ عنہ چوراک نے چہی گنترا مری سوکھ رمی متم مدو کی عرب سنگی حانا دیگی مرا تانا لے رکھ لبا چت نبی حی نبی امسون دھرم کی واقل متن انہ اسی کم دھرم کی پرچار حضرت عثمان رضی اللہ عنہ دسو حی نرم دے مدو اوی دن سو پوک پا دیگی لوی نرکھ لبا پکسیل تب پا امسون دھرم لے با پکسیل سینگ با مرو لے تب نا چنگ بگی کن منگون دے یاو بنا اسلام کی اچم با بودی تھموئی دے یاننگ بگی اتھل فارق لمبی حضرت ابو بکر رضی اللہ عنہ نا اسلام دا تھا جرک بگی ایروین ناو مہاں اسلام کے پاو جل سندور پا خورمی اما سن مہاں کا نکن با امدی کھنگ نچان بسنگ دا پرمان بیر بیر گو یاہن بگی تھبک چت تھرم جہالت کی مطم دا نمیت سنگ کی مطم دا گی مہاں حضرت عثمان رضی اللہ عنہ گا من نا کھنگ نچان با خلیفان اما سن تھو دو گا تھوں نچنگ بگی مطانگ دا کپ نا کھن نای نا بگی تھبک سو توی نا تاوی نو ما حضرت ابو بکر رضی اللہ عنہ نا حضرت عثمان رضی اللہ عنہ گی سنگائی دا لاکھی اما سنگ اسلام کے مرم دا کھن نکی کھن نا نئی نبا ادو دا حضرت عثمان رضی اللہ عنہ
أسوكي مدك ثمويدي ييكي مددي مهاك إسلام دهرم دو أنسل لغي حيني چپ يونا ليبكي أما سون حضرت محمد صلى الله عليه وسلم غو نرغو مهاك أياب بيرغي ليبكي مسيكي متانغ ده خنن ني نرغي تانجا أدو مكت دو حضر صلى الله عليه وسلم مسامك سو مفهم أدو ده خنهو دن يو سلكي حضر صلى الله عليه وسلم نا حضرت عثمان رضي الله عنه ده حركي عثمان الله جي جنت لو برتي أبوم بغي ميوي سنبلم جن نباو أيبو الله نتحرك لبني حضرت عثمان رضي الله عنه نحاي يامن لوك ربامسون اتم جمب واحي برينك سن أسي دو كري مترن ياو بنو أيبو أسوكي متي لو نتحموي دي ييك مدو دي أين كلمة صحادت خودك تسوانكي أيك خود حضر صلى الله عليه وسلم دي سننكي أمسون خودك تمفهم أدو مكت دو حضر صلى الله عليه وسلم کے تنگن نبو بائت دوکی یمبان با اسلام دو انسلق لبا متنگ دو حضرت عثمان رضی اللہ عنہ با نو نو کھونگدار لبا مسلم سنگ نو سن مانا مسلم اجت دو بہر کلن حضر صلى الله عليه وسلم نو اہم سو بی مچان بی رکیا حضرت عثمان رضی اللہ عنہ دلو ہنگ بی کی رکیا کی مسیح انی رکھ سو بلو ہنگ بنی احان بدا ابو لحب کی مچان پا اتوا دلو ہنگ کی ادب اتباغا کوئی نا پانا کی دے ابو لہم نا مچانو پا دو رکیابو نمدو نا کائن ہن کی مرم دی محاق حضرت محمد صلی اللہ علیہ وسلم گو کن یان دو بخور کی حضرت عثمان رضی اللہ عنہ بو خلیفہ کھنو انیسو بو خلیفہ حضرت عمر رضی اللہ عنہ نو سرم دائی فک موڑ گو تائی نرینگی دو مطنگ مگن لئی ربو کوریس کی منوم دگی میوی ترک نا سابا کمیتی ام سیملم مکوی سنگ دو دی أحان بدأ أوانغي مچان بحضر جوبير رضي الله عنه أني سو بدأ أبي وقاس كي مچان بحضر شاد رضي الله عنه أهم سو بدأ أوف كي مچان بحضر عبد الرحمن رضي الله عنه مري سو بدأ ويد الله كي مچان بحضر طلحة رضي الله عنه منع سو بدأ أبو طالب كي مچان بحضر علي رضي الله عنه ترك سو بدأ أفوان كي مچان بحضر عثمان رضي الله عنه هاي زكر بحضر سنگ سي حضرت محمد صلى الله عليه وسلم نا مکوئی گی ہندی ngai بنسی دو جنرل فنگنی ہائنا ہراو بو پاو بیرم نبو میوی ترا منوم چلی حضرت عمر رضی اللہ عنہ نو فنگ دو بلم با اپا مگ متنگی نو مکوئی ترو نو مکوئی گی منوم دگی اما خلیفہ کھن حضرت عمر رضی اللہ عنہ نو مچان با حضرت عبداللہ رضی اللہ عنہ بو خلیفہ کھن بدو واتیم نو پرستاب تور مہا کو دی خلیفہ کھن بدو یاو دن با کھن دو بلم ادو کمیتی منوم دگی خلیفہ گی دمک ميو يعني چونگ تورك تورا ناكل اني تاي وي ربدي محاق اپام دو بہت تھا دو بگي حق دي سن رب کمی تینا نو میرے ہمني مسجد مطانگ دو کم نکھن نئی نکی ممائی تھنگ دو مد امت اوينا حضرت عثمان رضی اللہ عنہ اہم سو بخلیفہ کھن بدا رائی تاکی نبی کی مسجد دا ایمان کی ميو شنگ نو حضرت عثمان رضی اللہ عنہ دا خلیفہ ام اوينا مکوئی گی تھا زب ممون دو اٹھ کی أني سوى خلفاء حضرت عمر رضي الله عنه كي متى أبي دلاغ محاط كي واتو حضرت عمر رضي الله عنه كي برشيا كي منا إلان فا أبو لولو فيروز نا تانغ نتين دون حاط كي وغي واري لأيك مها كو فا بنان درن اي دو أبو لولو نا حضرت عمر رضي الله عنه كي حاط كي بتانغ أدو مغنا مسا كي متوائي مكوت مغنا لو كي تم نرق با پاو دمام كي متونغ إنا سيزن نكي بتانغ أدو نوغ مغي ممانغ دو خور مزان امسون اتی پارسی مچا کھرگ پائی بھو ہو بھی حائنر کی پاو سے حضرت عمر رضی اللہ عنہ کی مچان پاو ابید اللہ نے تاوگا مپا لئی کی دبگی اوابن ناو ردنا لمن کھمنا بتھونا یانگا کھنگن لی کی مہاں ناو خور مزان امسون ابو لولوگا لو تونا بدی یاوی حائنر چنگن با پرشا مچا اما حاد کی مطنگ دا ابید اللہ نا ابو لولوگی یم دا امک ننگ حوروی دبگم زکی امسنگ مہا کے مچانو پیبو سو حاک کی عبیدلہ و فازن دونا تھنگلم درب دی اتی پار شاکر سو حالم گدبنی اہم سو و خلیفہ حضرت عثمان رضی اللہ عنہ نا خلیفہ کی اتر دائیتا چپلی حق پائی بگو خواہد کی احان با بیچار مایوک نکھی با عبیدلہ کی محات بگی بیچار عبیدلہ کی مایوک تا لاکھ بچار سدی مہاگ نا آئین با خود تا پائی رگا تونیوں با تھبکتا ہوتنا اسلام دو اولک لباو خرمجان بو حات با مسون اتی پار شا کھرب سو حاتوک با اسن ادو بو ابو لولوگا میوئی سنگ اسی گلو تونکی حائب گی تنگ دانگ با پرامان امدی
ساكي مفاو فنغم كدي وبيدولاك مثلا كدي تبقى كتشيكي هابك ماتان حضرت عثمان رضي الله عنه اتي مسلمان سنجي موتشو لوكي حضرت علي رضي الله عنه جي مدد وبيدولان مي هات بغي تبقى ستك ربنينا مدد جاب دندي دي مهاكوسو هات كدبني هاي بس ادو مسلم ايام بغي مدد مهاكو هات بغي مايوكتن مكوين لوري بمري ميتي اسني اكوي كوي دنا حضرت عمر رضي الله عنه بو هات كي بتا ngairi بنو مچانو بابو سو امك هات بهاي بسي مرم چافات حضرت عثمان رضي الله عنه ميام گي راي دي ياك مهاگ ني ايگي ممل هات كي بمي سنگي لي هوري بو اتر ادكاري گي ميوي سنگ دو مها كي لناي سنگاو دگي پوتھوك لگ بيك امسون عبيد الله بو مگون سرم بچاس دگي کوك بيك ميام گي ادكار حضرت عمر رضي الله عنه مها كي لنگاك ساسن دو انم کن بيام نا ساتھی بگي دمك ميام ننگان دي ادو مدو گي وانا تين بدا حضرت عثمان رضي الله عنه محوسا نا تموي سون بمين مدو گي متون انا خلفاء گي فنبال دون بگا لباك برزا گي ادھکار ہے نا چاو ٹھوک ہن بگي مائی کئی دو مها كي خزل ثورانگ سیم ساکی سرکار گي کرمساری سنگ گي طلب امدی اتائی خودونگ زاب سنگ خودک دي ہنگت کی پروبین سنگ گي حاکم سنگ دو ای بچی تھی دا مخوی گي متو خزنا کھنگت نبگی دمک دو اوی حلوی دبنی مخوی گي مرو اوی متو پرزا گي اوانو آئی تتر ینگ سن بن مانگ تھاب اوی گدو مهاگ نا حاکم پون وقت لیبا کی آئین ساتھی بمونگ دو چتن ہنگ دبنی حای نا جکسن نا پاومین کی مسیم سکن نا ای کی مدو دی سنجا تمجا تو بکر مساری سنگ لیم نا تھاروی دبنی امسو مخوی گي متک دا اکن بچے راک پی گدو سدھارن پرزا سنگ دی اسلام بچے نا کونسن نبا حای جکی امسو دھرم سگی اتھنگ بسنگ ایب امسو تھبک اوی نا ناک نا چت گدو سرکار گی تھوانگ امو اوی نا حضرت عمر رضی اللہ عنہ حضور صلی اللہ علیہ وسلم کے صحابہ سنگ مدینہ تھا دو لگا لیبا کے اتی مفہم سنگ دو کھل ہونگ بد اتھنگ بتھم کی حضرت عثمان رضی اللہ عنہ نا اتھنگ بسی خلیفہ اوئی بگو لو ٹھوکی امسنگ صحابہ سنگ امسنگ اتی سدھارن مسلمان سنگ نو چننگ بچت بدو خوشی تو ہم کی ابھی وکاس کی مسان پا سات حضرت عمر رضی اللہ عنہ نا سرم دائی مانگوئی نا تھنم با پام با مدی محاق نا خاپلم بہو پروبین سنگی حاکم سنگ گورنر سنگ مکھوئی نے پائی ریب فم سنگ مہا نا سیر مطنگ دو یام در بدا صحیح اما مپنگ پھان لئی ہنگ با مسنگ مدو گی مطنگ دو مہا کی مطنگ دا لاکو خلیفہ نا مہا کی خودوانگ چاوگ مطنگ انا ہونگ دو ہونگ جن تاو با خوشی نی حای بسن حضرت عمر رضی اللہ عنہ نسو ابھی وکاس کی مسان پا سات بو حاکم گی فم دگی لو تھوکی رب ادو مہا نا سات بو حیک اتھو با مطم دو مفم ہنجن ہن با پاو تاک سن رب حضرت عمر رضی اللہ عنہ کی اپام دا چلے دنو حضرت عثمان رضی اللہ عنہ نا پروبین سنگ پائر با گورنر سنگ چاہی اما فاو ہوں دو ہوں گن توبی کی دی خلیفہ گی انی صبح چاہی دا دی کفا گی حاکم صحابہ سکیفی گی مچانو پا مگیرہ مفہم دا گی لو تھوکی اما سنگ مہا کی مہتا ابی وکاس کی مچانو پا سات پا مفہم ادو دا حاک کی سات مہا کی فم دا کوئی نا لئی بنگم کی دے مہا نا بیت المان دا گی سنفم کر لنائی اوئی نا پوکی بیت المال کے حساب پانا با ابن محسود نو پوکی با سنفم سنگ دو انو با تقسیم کی سانا سنفم مدو سنگ دو پنگم بگی اپائی لائی کی دیم سنگ ابن محسود نو وافم مدو حضر عثمان رضی اللہ عنہ دلان کرت حضر عثمان رضی اللہ عنہ نو سات پو حکم کی فمدگی لو ٹھوکی ام سنگ سنفم مدو خودک تو سنگ نو بیاتن پی کی ابھی وکاس کے مسانو پا سات کی مہتو اکبا کے مسانو پا ولد پو کفا کی حکم حاک کی ولد حضرت عثمان رضی اللہ عنہ گی یوک چب مناو مہا کی نہائی بھی یوم پھاو بلائی کی دی امسنگ لائی ربا اینا کھن با خودنگ ولد تا چنگنگ با مطم دا چنگ با اتھنگ با تھم کی دی مدر مہا میام نیا با ہائی بھی دو اوئی کی مہا کھم مدو دا صحیح منگا لین کی کفا کی پرزا سنگ پکچے لیپ تا با گن گی دمانگ ممنگ چنے مکوئی نحکی مسیب یو تک بگی امسنگ نماز نسنگ با عبادت سنگ دا چانگ نائی دبگی مرال شرم بھی مسجد کی حضرت عثمان رضی اللہ عنہ نا اکبا کی مچان پر ولید پر مفہم لو تھوکی اما سنگ مہت اوئی نا آس کی مچان پر سید پر گورنر اوئی نا ہاتھ کی مہاک حضرت عثمان رضی اللہ عنہ گی مکھرات ہو گئی مہاک یام نا پکچل ساو ومینی جودت نا رب میوئی سنگ بو
متنگ پانگنو سنفم کیا پوکی محاق سو کفاگی ناگرک سنگا متم کوئی نو سلمن نبنگم کھدے ناگرک سنگا سید کی مایوک تی ایران ہوکی امسو مکوئی نو محاقی مخوتو ابو موسیٰ سریبو حکم حاپ پامکی اسو کی متنگ مرم ساد رگسو حضرت عثمان رضی اللہ عنہ مکوئی اپام بدی آکی آس کی مچانو پر سید پو مفم لو تھوکی امسو ابو موسیٰ سریبو کفاگی حکم حاک پروبین سنگی گورنر سنگ توینا توینا ہنگ دوگ ہنگ جن توبنا خلیفہ گی جت لے کھا تاکی بسرا گی ہنگ جن حضرت عمر رضی اللہ عنہ کی مطم دا ابو موسیٰ سری بسرا گی گورنر اوئے رمی حضرت عمر رضی اللہ عنہ نمہا کی فم دا ہنگ دوگ ہنگ جن تو کھی دے فارس کو بمفم امدہ مسلم سنگی مایوک تلان ہورک لبدا ابو موسیٰ نمہا کی ناگرک سنگ دا جہاد تسر گیاں بھائی جگی ساوال لان بور هونبا ود امسون سغوان چنگ بما سين يامنا واتلمي امسون ابو موسى نا لان ميسين كونغ نا چن بياتن توكي ابو موسى نا لان فم دچت بد ما حق لنا اي بوت يوم كتن ود نيفو سابوت تنكي مدن لان ميسين كويشان ابو بوكنكي ما كوين لمبي د گورنر بو تتكي امسون ما حقو ما حق سابوت بو ساسين تادور نا با اكن ب سيزنكي مدد كويشان ابو موسى نا ما كوي بو سي تانكي مدن مرم اوئے دنا گورنر موسیٰ کی مایوک تلان ہوکی تھدو گدو حضرت عمر رضی اللہ عنہ دا پاو دم کی خلیفہ نا بو موسیٰ بو مفہم دا گلو تھوکی امسن امیر کی مچانو پا عبداللہ بو بسرا کی گورنر حاپ کی ادو گا عبداللہ دے حضرت عمر رضی اللہ عنہ کی مما سا گئی کی مکھرا اما کی مچان فارس تا فارسیہ کی ننگ تھورین یز درزی دگی کرین سن دگی پارشان سن امک حن مرائی حیگلک بدگی تنگ تا دا بفیوم دلاغن عبداللہ نا موامار کی مچانا پا عبیداللہ کی کمان مکھا دا لان میتھا کی ربی محاق نا فارس سے ادرنگی دا استکار کو با مفم تانا تکسی لکھی استکار کی واقع مدہ سونگ نکی با لان فم دا عبیداللہ بخات کی امسون مسلم سنگ ننہن چا کی مدد بسرا کی گورنر آمیر کی مچانا پا عبداللہ نا مسنگ یام لبو مسلم تینگوال اما پور گو استکار تانا چنگشن کی ہندک تی پرشان سنگ خوب مہن کی امسون مکوئی و نمدن مسلم سنگی سر تگی چکتی دے شہید ہون کی پی فم تھوکو لوائی پوت پی ہن کی متھنگ دے مسلم لانمی سنگ منون ہن جننا فارس فاو با چنگ سن کی ام سنگ اتی سہر سنگ سو نم تھا بنگم کی اس دکھار جائی تو خرب متنگ مفم ادو دا ناک سینبا مسلم لانمی لئی ہو دبدگی امو کھنن لان ہوگا لگلم امیر کی مچان پا عبداللانا اس دکھار دا خنن چنگ سن کی ام سنگ پرشن سنگ بو متو تھی نمائی تھی و پی کی پرشان سنگ ہو جکتی مرو فنگ نم تھکی فارس تا متھو تابلیں گاک ساسن سن لانگلم لگا آمیر امو کا ہن بس راد حلکی کھرا سان کرمن نمسنگ سیستان فارس کو تگینا تھوکر متھو نم یز درزی دگی یا تھنگ مکھا دا پرشان سنگ نم اروی بو کھنگاو این کرمن سیستان نمسنگ کھرا سان لو سن بلانگ کی حضر عثمان رضی اللہ عنہ آمیر کی مچان پا عبداللہ بو نوک پوک مائی کئی دلائی با پروبینس سنگی میہود وين اللي يبني ناو سنگ نرق با ادو تهنگ ننبا ياتن بيك حكوم ادو كي متنگي ناو اميري كي مچانو با عبداللہ نا محاكي تهنگ بانگ دو پرق با قيس كي مچانو با احناف کا لوين ناو متك جانا کھلائي پائي بلان مي تهنگ گولا ما پورگا نسا پور تانا خونسان كي ماسر كي مچانو با مزا سانا اتو پا لان مي ما پاي امگا کرمن تانا سنگ سن كي جايد كي مچانو با رویانا دونگان با تهنگ گولا ما پورگا سستان مائي كي پانگي نساپور دا چنگ سلب مطنگ دا مسلم سنگ دا سہر دو اکوئی کوئی سنگ کی سہر دو دا تابلن بی دا چنگ با سپلائی اپم با ککی ادو نا سہر گی میوئی سنگ ہا ہا کار لاؤ کی امسو ممائی تھنگ دا مکوئی کلائی تھا دو پا تا کی امسو سہر دو مسلم سنگی خود تا کی مکھا تابلان جنگ دا خیرات امسو تو سہر انی زی تو کی مکھا تانا کئیس کی مچان پا احناف نا تو خارستان دا لان دا کی امسو مرف روز امسو اتی سہر کھر یاؤ نا نم تھا بنگم کی مرف خود تگی سر کھر بداو یزدر جت پو مہا کو تانگ زبا پی و میوئی سنگ نے تھا دو کیا مسنگ مہا کی پرزا سنگ نے مہا کو لوئی سنگ کی ایراکی لم دا پرشی آگی ننگ تھو سنگ ہائی بدی سس سنیت سنگ نا عرب کی لم خوب سل لگا لیرم بسنگ تک تھوک پلوئی کی مطمم دا پرشی آگی سمرائی جا پرتھوی دا خواہی دگی چاو با سمرائی جا ویرم بری اسوام دا جائد کی مسان پر ابیانا مائی پاک نا کرمنا مسنگ سیستان دا لانگی کھنگنگ چنکی پرشا سنگ سو مپنگ پھان مائی تھی با پی کے امسنگ مسلم سنگ نا کرمن امسنگ سیستان گی مپو اوئی بنگم کی سریا امسنگ ایسی آمائنر
بزندان سن حضرت عمر رضي الله عنه كي هنگوين لوي امسون متم خنا دي مكوي مراي لكتنا لايك حضرت عمر رضي الله عنه سيره ومتم رومان سنگي مكوتگي نان توكر بسيريا امو قحنا لونا ببزندان سن لانمي مسنگ امنا قمزنك امسون سيريا عدلان داك حضرت عثمان رضي الله عنه لانمي تنگول اني بزندان سن تيانگنا نبتاك لانمي کلم امنا ربياگي مچانو با سلمان لجنك مسلم لان ميسنگ بجنتان سنگي لان جنگ بو تينكي امسو تك توكي حن نتان بدا مسلم فورس نو ياسيا ماينا رگي منو حنجن بو فاو بو تكسن بنگم كي کلم امنا تفسل حجكي تركي كي پروبنس اما تانا تكسن بنگم كي امسو بلاك سي كي توروان فاو يو بنگم كي اتو پا کلم امنا سروان امسو جبل كي دسترك سنگ لائن نم تا بنگم كي مسلم كي فورس سنگ نتكسل بو تين بنگم دبدگي انتيوك امسو تارسوس اني مرت لاي بلان غلان بنسين رومانسين تادو پتاكي امسون تادو لغ ماري باكتان جينكي سايبرس ننسين بياي حضرت عمر رضي الله عنه كي متمد حضرت ماويا رضي الله عنه سريا كي سرو خر كي حكيم اويكي حضرت عثمان رضي الله عنه كي متمد دي ماويا غم كي سريا بوم كي اويكي ماويا زاز كي فورس ما بومي دي ساغر د خونزن مچنگ حضرت عمر رضي الله عنه دي اياب نيكي مرم دي عرب کی لم سنگ دی رومان سنگ نو اوت نئی بسی سمودر اسی گی اکوی بد لئی با رومان سنگ گی مکھا دی لئی با پروبینس سنگ دی تورک بنگاک تری ادو حضرت عمر رضی اللہ عنہ نو ماویان حائز بد ایا با پی کی دی ماویان حضرت عثمان رضی اللہ عنہ دا کھنجنگ دو بائکت با ایا با بیبی نبا حائز کی حضرت عثمان رضی اللہ عنہ نو مہا کی ایا با فیبم کھر گی مکھا دی پی کی مد دی کھنجنگ دو سپائی سنگ دی تنگائی فد بنت دی سرق یازگی ہائنہ چونگ تھوڑا پتمک یاو بیاگری ماو یاگی کمان مکھا دی اسنگی فورسنگ سائپرس تتھونکی سائپرس کی ناغرک سنگ چہی گی لوئی پر پیو دی یانر گو سانتی کی چکتی سے ہی تونکی ادبو مسلم سنگ مفہم مزدو کھنکم سے لئی روی دبنو جیجیا کو با خازنا مکھل امن لو نبدو لو کی دی ادو گا سائپرس تو مکھوئی نا پیگ دبا لوئی پر کے تنکھائی امن دی رومان سنگ دی پینا با ایاب پیرمی مرم دی اتھر ادو متم کوئی نا دگی مکھوئی نا پائشن دونے تھم بنی ایجیب کی کھونجن ننگ سنگ بے آئی حضرت عمر رضی اللہ عنہ کی خلیفہ کی مطم دا الاسک مسان پا عمر ایجیب کی گورنر اوئی کی ادو گا عبداللہ نا ریبنیو پانب اوئی کی ایجیب پر رومان سنگی خود کے جائی تو کی بنو پا دوں عمر نی ساتھ کی مسان پا عبداللہ حضرت عثمان رضی اللہ عنہ کی یوک چب مچن مناو انی اسی کی مرکتا یام نا چاور مت کھینا کی عبداللہ کی واقع تی امر نا تیکس مپنگ پھانا کھوم دا کھرو تھانگ لے حائب سے ادو گا امر کی واقع نا عبداللہ نا مہا کی لینگا اکسا سن دا خود تھنگ زل لے حائب سے ادو حضرت عمر رضی اللہ عنہ کی خلیفہ کی اکن بسا سن مکھا دا تھو پو بانی کی مت کھین با ادو نم تھا دو نا تھم کی حضرت عثمان رضی اللہ عنہ نا خلیفہ کی فم پائی بگا تھو پو بانی کی مکن با ادو سو امک مرائی حائگ لکھی اچم مرانی ینگ دنا حضرت عثمان رضی اللہ عنہ نا امر بو گورنر کی فم دگی لو تھوک لگا عبداللہ بو ری بنیو گی متھک تا گورنر فم سو پی کی حضرت عبداللہ رضی اللہ عنہ کی مکھا دا ایجپ کی خازنا کھن ہین ہین کی مدد دا حضرت عثمان رضی اللہ عنہ یام نے پین کی امسوں گورنر کی فم سو مگون دا پی با ادو مرم چائی ہائی لو کی ایجپ جائی تو مطم دا الیکجنڈری رومان سنگی یام نے مرو اوئی با ہی تھانگ پھم اوئرم کی پن بی آئی مدد دی الیکجنڈری ایجپ کی سمدر توربان دا تا با مرو اوئی با ہی تھانگ پھم مسلم سنگھ نو الیکزینڈریا جائی تو متم دو بیزنطائن سنگھ ناگرک مسنگ یام نو مفم اسی دک کھندا لی داتو نو نیرم کی مسلم سنگھ نو مکوئی بو میام اپم بو این ناک بی کی بیزنطائن کھل دی الیکزینڈریا تھا دو کی ادو بو ایام بنا دی مکاتا نو لی تھو با پام کی ام سنگھ مکوئی چنگ جرگ با امگی پیفم تھوک با کھدونگ جاب سنگھ حاو کی بون مک اوئی دن سو کنستاتین اپل گی بیزنطائن ساسن دا مکوئی گی منونگ سی ام سنگھ راز بکتی دی ادمک لینگ دن لے کی حضرت عثمان رضی اللہ عنہ خلیفہ اور اگلو متم امسو ایجپ جائی تو کی با اللہ آس کی مسان پا امر مفم تاہن کر با متم دو خودوں چاہ بسی لو رگ بزنطان سنگ نو الیکزینڈریا دا مکوئی گی لان گی جہا سنگ تھوم لکی متم اسی دا مسلم سنگ دی الیکزینڈریا دا لان بن امد لان بی مسن یام دن لے با متم بی مکوئی ارائی لائن یک نبنا نمت کی امسو متو اسم نا الیکزینڈریا بزنطان سنگ نو امک ہنو خودم چن کی حضرت عثمان رضی اللہ عنہ دا مسیح آمنا کوک چک پا موئی کی
تانجا اسدا الاسك مسانو با امرت نمك ايجيب كي فيبم اسي حانك فيبم تحنجن هنبو نم غني حينا خليفة واخل تفاوكي حضرت عثمان رضي الله عنه امر بو ناو تيم تورغا ايجيب تا اموك هن خونجن اما جنب دا يحنكي حضرت امر اموك هن ايجيب تلاكي اما سن بزين تان سنگي ما يوك تا خونجن اما كي كمان دو بحوكي الیکزندریا اموک هن خودم چنکی امسنگ بیجنتان سنگ ایجپت کے لیمای دگی تان تھوکی الیکزندریا جے تور متوم دا امر امسنگ سات انی کی مرکت مت کھین بہرکی حضرت عثمان رضی اللہ عنہ امر بلان می کی کمان پاہن بہ پام کی امسنگ عبداللہ ادن لنگا اکسا سن سن خوشی لے سے امر نے یاکی دی ما کی واکل دا اسیوم بہ فیوم دا مہا نہ سن کی مچی کھت مک پائی بہ ادو گا اتو پ امر سنگوم سن ہن بگی خوشین گمنی لوکی مسیح فلوين حضرت عثمان رضي الله عنه امر بو اني رغ هنم مفهم لو ثوكي خلو ثوك سي بين دب دگي امر نا حضرت عثمان رضي الله عنه بو هو دو نا خاب فاوكي اي دي سمنا گين خيما ثوي دا بزنتان سينگ نا الگزندريا د هن لاندا کي هندك تي بزنتان گي نينگ ثورل كونستانتاين نا ثينگ نا مسين يام لو لان گي سينگ جهاز چترو کي کمان مخا دو الگزندريا گي سمندر توربا د ٿن کي الیکزندریا کی توربان وانگ بدن ناکل انی کی اکن بلان تھنگ نکی کن نکھت تھوک نکی باو اتحاس تاو ماستل گی ہی گی اہم پن با اتھک تا یوں با اکھوم ماستل گی لان حائنا کھنگ نبی اسنگ گی لان ادھدو سات کی مچانا عبداللہ نلو جنگ با مسلم گی اسنگ گی لان میسنگ نبی جانتان سنگ با مائی تھی با پی کی بی جانتان گی نکھ توریل کونستانتائن مسامت اسوک اپن ننگ کی امسن شیراکس کو با مفم امدہ جین کی مفم ادھدو کھوی ساو نر با پرزا سنگ نمہا کو حاک کی اوانگ تھنگ افریقا کی خونجن ایدی سترو کا نفو کا ترکت حضرت عثمان رضی اللہ عنہ ایزیب کی گورنر عبداللہ بن سات و اوانگ تھنگ افریقا دا خونجن اما ہون و یاتھنگ پرکی منگوان دا ستیت نا فنگدب لانگی لط سرک منگا توک پکی اما بی بی گنی حائن توقت بوین حائی کی عبداللہ نا نافے کی مچان پا اتباب لانگی لانمی مپی امگی لچنگ مکھا دا اوانگ تھنگ افریقا دا لاندان بتا کی تبانا اتاب دلائیو دسترک سنگ نمت بنگم کی ادبو منون ہنجن دی چنگسن بنگم کی دی باو سی تاو دو عبداللہ مسانا لچن با لانمی تینگول اما پورگا اوانگ تنگ با افریقا دو چنگ نبا سیم ساکی حضرت عثمان رضی اللہ عنہ نسو مدینہ دگی اہن با فورس ایجپت تھارکی مددہ حضرت علی رضی اللہ عنہ کی مچائی بمو حضرت حسن امسن حضرت حسین حضرت عباس کی مسانا پا عبداللہ امسن حضرت عمر کی مسانا پا عبداللہ یاو کی مدینہ دی لاکو فورس کا ایجپٹ کی فورس کا ورکا کو مفہم امدہ پنسن کی امسن مفہم ادو دگی ترپولی حضر کی لیبیا کی کونم تان کھونگسان کی مفہم ادو خان انا بیزنطان سنگ عرب کی لانمی یورپ ترنگئی دو تھا دو کی بدگی مسلم لانمی سنگ خودم چن کی مطنگ دو مسلم لانمی سنگ نونگ چوب تھنگ با افریقا ما کی پان کی مفہم ادو دی بیزنطان کی مہود گریگوری نا پائی بلنم نی بریگوری کی مکھا دلان می لاگ امگ لیسن کندگی تادن لی امرم دا مسلم دلان می دی شمنگ لیسن نفو تمگ لی کی گریگوری نے بہا کے سفائی لگتا لاؤ ٹھوکی مدو دی سات کی مچان پا عبداللہ گی لورین پرکنگم بنو پا دا مناوین سنا گی سنیک لاخ اما پی گنی اما سون مہا کے سگہن بھی مسان پیشو کئی نیا کٹ گنی گریگوری نے لاؤ ٹھوکی بگی مایوک دا جوبیر کی مچان پا عبداللہ گی انگت گی مسلم سنگ نے سو اوک لگ لاؤ ٹھوکی مدو دی گریگوری کی لورین پرک پنگم بمید منا ہوئینا سنا سے لاکھ امگی متھکتا گریگوری کی سگہن بھی مسانو پی بسو کئی نیا کٹ کن سوی تلاکو با مفم امد اکن بلان سوک کی مدد بزین تان سنگ مائی تھی بنن کی مسنگ تنگم دو لٹ کی پوت لان فم دو کی فنگ کی سگول لان می خودن دینار لی سنگ انی انی سرک تھون کی ادوگا کھونگ لان می خودن دینار لی سنگ امامم فنگ کی گریگوری بلان فم دا ہاتھ کی باو جوبیر کی مچان پا عبدالرحمن نو سنا کی سے اللہ کا اما امسن گریگوری کی سگہن بھی مچا ایبی مسو فنکی قرآن ہن نئی تھوک با تنگان تنگان بسہر سنگ دا مسلمان سنگ نو قرآن تنگان تنگان سولے حائی نو حضرت عثمان رضی اللہ عنہ کی ناکوان دا پاو تھانگ لکھی اسی کم با قرآن با تنگان تنگان با مید ینگ نئی ینگ برو اسلام دا اکائی بلاک با یاب لے رمی امام بخاری نے حضرت انس رضی اللہ عنہ پلگواری مطابق ارمینیا امسن اذربیجان لیباگ انی اسی مسلم سنگ زی توب گی تانزاد سامی امسن عراق پن یاو حراو با فنگو پگی پھم پھم دو حضرت حزیفہ رضی اللہ عنہ لیباگ انی گی مسلمان سنگ تو با کرات دا چاو نکھین با اوب دا یامن واز کی امسن حضرت عثمان رضی اللہ عنہ دا پاو دم کی
ادون امتي مسلماسو يهودي امسو نصارى مسين امغمغ كينبغم كينرترينيد دونان دونان مام فمسين امسو سهرسين دي باو لوبي مسيتا عبد حضرت عثمان رضي الله عنه حضرت عمر رضي الله عنه گی مچان پی حضرت حفصه رضي الله عنها حضور صلى الله عليه وسلم گنا لوخراو اي هور بي امسو امت کنا مماد مي امد سيتي تھا کی امسو مرول دي اس ادوم گی خط سيفا اما امانت وين سنرم بادو چتي پرکلی بن پا اس دي ثابر اين مدو گی کاپي سين سندوک لب متون دا ادوم گی ناک تا مخ تھرک حضرت حفصه رضي الله عنها سيفا ادو حضرت عثمان رضي الله عنه دي تھاکی حضرت عثمان رضي الله عنه نا حافظ مرین صاحب کمیتی مسیم کی مکوئی سنگ ددی حضرت زید بن ثابت حضرت عبداللہ بن جابر سید بن العاص عبد الرحمن بن الحارث بن حاسم نی حضرت عثمان رضي الله عنه نا مکوئی دی سیفا ادو سن نردن حائی کی زید بن ثابت امسون نکوئی گی مرکتا قرآن گی اچارن کھین بوحی سنگ اپنب اسیم با قریش کی لونداد ایو مرمسن قریش کی کمیتی نے حضرت عثمان رضی اللہ عنہ نے حائب یتن ان کی سمدوک چم تھوک لبا کوپی سنگ ای تھوک پل لوئر گا حضرت حفصہ رضی اللہ عنہ دگی لو روب صحیفہ تیکت قائدنا مکتھا کی ہن نے ای تھوک ہور با کوپی سنگ امامم ہوئینا مسلم لیباک سنگی کاچین کو یا تھونگ نے تھا کی عبداللہ بن سبا گی تھوک اسلام بو منون دگی تھوکائر نبا یمن گی جیو سبا گی مسان با عبداللہ اسلام دمائی ان سلکتنا مسلمان اونکی متون دی یامن حی سنگ پرسار سنگ مسلم منون دی مد مان دی پون نو صندوق پہ رکی حضور صلی اللہ علیہ وسلم گی ایمون منون بو نون سیز بگی پرسار گی مائی کھم دا مہاں نا خلیفہ سنگ بو مرال شرم اما سن خلیفہ گی فا مسیح حضور صلی اللہ علیہ وسلم گی ایمون منون گی میوئی دا سن نرک نبا مسلم سنگ دی توزل مہاں نا چن ارو اسلام دھرم بو ینگ تھی بگی پرسار سو حرمی امسو مہاں کرسچن دھرم گی حضرت عیسیٰ علیہ السلام گم سین کرب اللہ رسول صلی اللہ علیہ وسلم سو امکتی ہنگل لگ لگاو سنگسار دا فور کنی حابی گی تھاز بسو سندوک لمبی مہاں کو خلیفانا عرب کی لیباق حائی بدی مکہ مدینہ بسرا کفا دمسکس نسنگ بدگی تان تھوکی ممی تھنگ دا مہاں ازیب تجین کی امسو مفہم ادداو مہاں کی خیروی کھرک خوم بگم کی ابو ذر غفاری حضرت عمر رضی اللہ عنہ زی دور بلے بیاک سندگی عرب سنگ لم لئی بدا اتنگ با تھم لمی حضرت عثمان رضی اللہ عنہ اتنگ با سمہ کی خلیفہ کی مطم دا لو تھوکی مطنگ دا عرب سنگ زی دور بلے بیاک سندگی ممل تان لم لئی کی امک ممل تان لیون تھوکی ام سنگ پیشا سینا حزاز دا لم لے پا خورکی مطو سن عرب مچا ایام با اچو اچو لم گی زمیندار اوئی کی مطم کھر گی منگ دا مدینہ سہر کونوں گمبا ام سنگ اکی امو گی بلدنگ سنگ نلی تنگ لمی اتای سہر سنگ دسو مسیگی ایہون نسی سندوگ لمد حضور صلی اللہ علیہ وسلم گی مطم گی یام نا چم جب پنسی کھلین لین بگی مخد دو میام نا اکی امو گی پنسی روم دو یو چا بگی مچنگ سی لمی دمسکس تک مطنگ مگن لیر با صحابہ سنگی منون دا امو اوئی با ابو ذر غفاری نا حضرت عثمان رضی اللہ عنہ گی سین تھنگی تھونگ بلی کھا دا لنگ تکی ام سنگ یاننگ دا با اٹھ کی دمسکس کے حکم ماو یابو ابو ذر غفاری بو مدینہ دا تھا کی ام سنگ حضرت عثمان رضی اللہ عنہ نا مہا کو تھیان و بلاک نکی ابو ذر غفاری نا مہا کی مدد سکھان کھانگ دونا لیکی ام سنگ خلیفہ نا مہا کو اتا پہ حزاز کی کھونگنگ امدہ لوئی تھا کی مفہم دو دا ابو ذر غفاری نا عبادر ام سنگ معرفت کی پنسی دا اروی با یحب تان کی سیل تم امدی مرن متم نا پرزاد اسم لاک پہ ہنگلک پنا عرب سنگ اسنگ با امتم گی میوئی حیب دو ارکی مدر مکوئی بو زوار ام سنگ سین تھان با مسان روم دا پرک لمی حضرت عثمان رضی اللہ عنہ نا زوار ام سنگ اتی مکل گی سیل تھان بی مسان سنگ دا اتھن بتم کی پتہ بسن پھم اسی دا لائی چورو بی میوئی سنگ فونگ نا لئی با یارک درب دا اندر گراؤن دا لئی با ہو کی ام سنگ لئی ناک سنگ دا سنگ دا بہو رکی حضرت عثمان رضی اللہ عنہ گی مایوک دا خورک با اے دی چترک نفونی تھوئی دو مہا کی پرزا منوں دے نوں سینے دے بلے رم بادو کھنگ ہیں ہے لکھے ام سنگ پیو مدو کھدوں تین گائی تھاک یو رکھی حضرت عثمان رضی اللہ عنہ نا مہا کی مہود سنگ گفا بسرا دمسکس ام سنگ ایجپت چتنا بتوک سن رمی ام سنگ لینگا اکسا سنگ مایوب دو ترک ایبا واقت سنگ مرم چاب رہا چاد برہا تھی دوک لگا ریپورٹ بکھلک نبا سن نکھی
بصرا كفام سم دمسكس تتك بو ميو تشين واكا تشين ادو كاري شولاي تبو سم تاني اي اويدو كان بدو كان روي هاي لان كتكي ادو ايجيبت تاك بميوتي حضرت عثمان رضي الله عنه ما يوكت لاي بسنا نمحت كرم امسوم واكا تشين ادو مرم تشاي هاي لان كتكي تركي بواكا تشين دسين احان بدو اتوي بسحابا سم اوان بفم سم دي لو توك امسوم مكوي مخوت تبق هي تبو وميا د ساغين حاسم امسوم خليفه غي مري متا دا تبق هاپ اني شو بدو ابو ذر غفاري عمر بن ياسر امسوم عبد الله بن ماسود كومب اتوي بسحابا سم بو ايكاي ببي امسوم تين توبي بو اهم شو بدو بيت المال غي سيلان سيزن بو امسوم مهاك چان نب سين دا سرکار غي بوكاي دي سلفم چاون منا پيتو خدا مو نے سات کی مچانا پا عبداللہ دا لاند کی پھنگو سرکار کی لٹ کی سرگ منگا تھوک کی اما پیو خائر بل لٹ کی لن ادو مربان دا مملتان یو تھوک پا پھلک کی مچانا پا عبداللہ دا سینی اگلی سنگ یان کھئی خدا نو نے پیتھوک مری سو دا بکی ہی دا لئی و سنجابوں اکھن با اما سنگ اچان با میوئی کھرگید مگری جاب تاو با اما سنگ مد دا صدارن پرزا سنگ چنگ با تھیم با منگا سو دا امیات کی امون منونگی کرمساری سنگ مطھک دا تھانگل پا وقت چنگ تھوک لوکت دا ترك سودا province سنگ امسون district سنگ ام خي ياب با امسون جت نحن بداو تينك تبام توق بدگي هينا تينك تبام تاري چوبدا قرآن گي copy سنگ مئي تحادو لگ مانگ توق با نيبان سوبداو حزق مري لين با عبادت اسلامي شريع نا ياد با انو با نترگا احين با تنشن با ما پن سوبدا سينك ربا الله رسول صلى الله عليه وسلم نا لوئي تحرم با عثمان گي مكرا الاس گي مسان با حاكم با لوی دگی مدینہ دے کوکھٹ پا مسوں مہاکو سمان تو بو ترا سو بدو ایجپٹ گلا پ می ہتو حضرت عثمان رضی اللہ عنہ نے تھاز دے فون تو پ ہائی جک ری وقت سن کھڑ دی سن تھانی گئی اوئی دی وقت کرن بھاپ تا اند بدو یم فم اوئی امسوں اتم ب فریم سن سن دو نو سن دو پرم لو دی پرزا سن اسیم وقت سن کھون فم ہندوک لنگ دے بری حضرت عثمان رضی اللہ عنہ نے وقت کھڑ دی کوکھن کی کھرن لنائی اوئی نے چن تھوکی حضرت عبداللہ بن سعد امسون مربان بیت المال دگی لوکی بس سنفم سنگ امگ ہن سنگ لکھی وقت کھر دی تس سنگ مرم چاکی امسون متم چان مرم سنگ ادو انگ کھن رم لب دی متھو تا با فہن با کھونگ تھانگ سنگ لکھت با یارم گد با لائی بک تھی با دگی وقت سنگ ادو اچے نا پوتھن کی امسون پیبم سنگ تم نا تم نا پتر رکنی ngai اوئی کی سہید کی سیم صاحب خلیفہ کی میوک تخورک پا ایہو گا مری لینے وکیا مدینہ کی اکوئی بدو کوئی مہم سابقم یوم سلکی حضرت عثمان رضی اللہ عنہ مہا کی یوم گی اکوئی بدو نمیت نفونی کوئی سلک تھم کی مہا کی ساگئی سو اوئی باو امیات سنگ نے حضرت عثمان رضی اللہ عنہ گی واتھوک نمتھاک تورم لگاو ایہو دا گی مساک کرنے باو شریعات چین کی حضرت عثمان رضی اللہ عنہ نے مہا کی مطانگ دا اللہ کی رسول صلی اللہ علیہ وسلم نا تم دو اے رکدو مانگ جو نا محاق سعید اویگنی حیرم بدو تھاز رکھی حضور صلی اللہ علیہ وسلم نمون دا توین حیرمی مدو دی اسی گم بتو دوک سوئی دن تھوکنی اما سن پاو میں لمی مدو دی محاق اکھان کنگ دا بنی اما سن کئی دو انگئی دا ساوروی دا بنی حضرت عثمان رضی اللہ عنہ نا تھو دوک ادو تھینگ ننبا سیم ساکی اما سن تھوک لگ دا با پنگ پھم لاک بنگائی کی محاق سعید اویگنگ دا بنو میت ادو ایرائی محاق روزاہین کی منگ سمنگ کی مدد حضور صلی اللہ علیہ وسلم حضرت ابو بکر رضی اللہ عنہ امسوں حضرت عمر رضی اللہ عنہ کا پنہ پھمین رمی امسوں منگوند ہائی کی عثمان تب پنو اے کھوئی ننگ بو افتار تو منہ نبنگ آئی ری مہا نا ہوگا لگ لگا مہا کی مروب سنگ دا منگ یو آتم کی مہا نا مہا کی نپی دا ہائی کی ایگی شہید کی پنگ پھم یورک لئی لال ہو بسنگ نای بو حال لگنی مہا کی نپی نکم کی یا امیر المومنین مسیح اوئی تھوک دے حضرت عثمان رضی اللہ عنہ نے ہائی کی این منگ منگ کی امکت سیزن نکی دربا پزما اما پتھوک لکھی اما سم نمیت ازدو سیت کی مہا نا مہا کی منائی کن آزاد تو بھی کی اما سم وجو تو رگا قرآن تلاوت تو کی لال ہو بسنگ حضرت عثمان رضی اللہ عنہ کی یم دلان دار کی گیت تنگاک سیندن لئی با حضور صلی اللہ علیہ وسلم کی مسو ابن امام حسن تھی نے سوکی لال ہو بمری لئی پن لان سلکھی اما سن یم گی یم تھک یو رکھی حضرت ابو بکر رضی اللہ عنہ کی خواہد گی اتون بمچان پا محمد بن ابی بکر نا لچنگ لکھی ما
مبان متم مدو سرکاری اوان وفم حاپی نبا حائز کی بدو حضرت عثمان رضی اللہ عنہ نے یا کی دبنی مرمسن مہا خلیفہ گی یک نبو ایرک بنی مہا نا حضرت عثمان رضی اللہ عنہ گی مکوئی بائی کیا مسلم جنگ کی مددہ حضرت عثمان رضی اللہ عنہ نا بے بھار نا فضل حائی کی ای گی بمو بتی جا ننگی بازان نسی ہنگلم لبدی مہا نا نہا کی لیچت اسی کئی دو مئی دسو پاملم لوئی مسیح تاود محاق تھی نئی کائی کی امسون ناکل مدد تھیدو کی ادب کنانا بن بسار کوب اتو پنو پا امنا خلیفہ کی مرائی بکتو یو چای امنا اسو کی مطی کن کی مدد محاق دو کی توری گئی مطا مدد فاو محاق نسون کی اللہ کی منگلین دو ای اللہ دی سن ربنی سودان ابن حمران مرادی کوب امنا ناکل امرو مدگی ارم بپور امنا تھا کی امسون اکھین حال ترکی منون سکھنگ دو امر بن الحماق نا تانا تن کی امسون مفم ما پند سکھن کی اتو پا ممل یاو دو نپا امنا مہا کی تھانگ سانگ حیگت کی امسون خلیفہ کی منگا ککتت کی ان اللہ و ان اللہ راضیون مہا کی نپی نیلا ما پورو ابگی تھوائی کرنے نب لاغن کی ادو مہا کی خسا سنگ سو کک پدی آو کی اسی گمنا کریمت لیزی دو امسون اپائی لیزی کھدر و متم اہم سوبا متم دا اہم سوب خلیفہ سید اوئی کی مدو دی پرتیوی نا متم پم دا مہا کی اواب فنگ دوکتر لے ہو رگنی اسی گم مرم چاد با چم دا با کھوہات اتیا مکوئی امسون پرتی لے مائی دا لے با پم با تھموئی سوک نا کپ کی خلیفہ کی سید کی مکب ممانگ دا مہا قرآن سلم کی امسون ہنگ دوکتر لے رم کی چم دا مہا کی اینا قرآن کی آیات ای تیرم کی حضرت عثمان رضی اللہ عنہ نمیت یوں بمتو ایرائی تراغ تری نیسو باو جل حس حزری چہی کنتھاگ مگاو جن تراغ تری اے دی چترک یا خی ترک تو سید وہن کی نمیت انی چوبنا دفن تو دنا کو یاو دن اکھینگ مرکت تا دن لے کی یہ کھائی تھنگائی بتاو بسنگ نا کنامتا اسی بفم ہن کی دے خلیفہ گی یوں گی اکوئی بدا اکی تو جن ناک تن آئی کی نوائی جنگ نمیت تو ادو میوئی کھرنا متھو نا فدوک لگاو مکوئی کی پنسی خودوں تھی بدا مایوک نرگا امم با ہند گسل تو درا کائی دے پورگ لے رول جن کی مروکو دگی کبول فاو با لینگاک سسن تورم بتخوا یاو در خلیفہ کی زنا زادا میوئی ترہ تریٹ کھکتا تن کی مسند ابن حنبل کی پاو دم دا حضرت جوبیر امسون ابن سانم ایری مددی معتام کی مچان پا حضرت جوبیر نا زنا زاگی امام ہوئی کی کریسو لئی زکھی دروا نولک پا امسون اور پیخ ربا اسلام کی اہم سو خلیفہ حاسے کو قاتل لئی بو جنت الوقی کی میائی دا دفن تو کی لنائی پن سید میری انگما خانہ سو حائز کرے حضرت عثمان مدینہ دا کھل ہنگ لگا بو متنگا مہاگ حضرت اوس بن ثابت کا اتیتھی اوئینا متم سانگ لے منا کی مہاگ خلیفہ اوئی رو متنگا مہاگ لنائی کنوں مچا اما مسجد نبوی کی مناک سا کی ام سن مدو مدینہ دا اتی بلدنگ چاندم نبداو خواہد کی چنگ لیم بفض و امنی مفہم سنگھ اسی فاو مہا کی منگ دننگ سنگھ نری سرک کھر دی نونگ چپ لئی واقت گی لاک پو حاجی اتی تھی سنگھی رجاب دو دن تھمی حضرت عثمان رضی اللہ عنہ کی منگ دو لائبریری امسو بلدنگ گی سرک امد ہانگ نہ ہو جکسو لئی مسجد نبی کی مننگ تھنگ بدو لئی بیوم کی گیت تک مہا کی منگ حق لگا ہو جکسو لئی اہم سوہ خلیفہ کی سنگھا مہاند کی ہونو للو لیتک دو بن عرب لئی باقتا محاق اسی خواہی دگی انا کھن با للون بنی لو امسن بیجب بیتک بداو حالیں دبا بین مسجد کی محاق کو گنی انا کھن با خائبا من تول اسی بیک خائبا دی محاق کی من حضرت عثمان گنی حائر کھن حضور صلی اللہ علیہ وسلم کی مطم دو خائبر کی لان مطم دو لان دا سرک یا کی با صحابا سنگ دا لنائی لئی نبا لم بیک حضرت عثمان رضی اللہ عنہ سو لم مچن اما فنگ با یاو کی مدو تنتن تنگان تنگان ما مفم سنگ دا سلم لیب کی مدینہ دگی اتھاپ تھاپ تنو مران کائن چاو بلم ہنگ مسو لئی کرم مدو مہنگ مسلم سنگ دو ترست ہوئی نا قبرستان ہوئی نا سیزن نبا بیرم مہاگ لو او با پام درگ سو مہاگ لئی زبا لم سنگ دی لئی تلائر با میوئی سنگ دی لو او حلم چاک چاو با متم دو مروب ما پانگ ساگئی ناتی کوئی نا فمین رگ چامنے خلیفہ سی یم لئی کئی رئی لون نان لئی زبا پام با میوئی مسلمان ویر با متم دگی دی نمتی گی روزکی مطم پم بدا لو نانا سیلی امسون منم نون سی با تھاو دیو پانکی ایونے سات کی مطمئنہ خلیفہ اسی افا افا با فی سیتر بسو
كدوني دسو كاهنا كرس سنكن بدي ويكدي وبدا بونتوك زو توك بمان بو فيزول سيزن كدي انا كدا كنبا عربي برزا سن روم دجي بورك بو نفات كوبا فيزول اميام بام سيزن كي ادوبا مهاتي مدو كدوني دسو سيزن كدي امسو مهاكي نبيشن بسو سيزن كدي مهاكي دونون دا بايز ما سيت كدي ادوبا مهاكي سيد ويكدوى بونزا ممان مكتا ددي سيت كي خليفة وينو بانتوكي بتوكس حضرت عثمان رضي الله عنه سهير وي بمتم دو ماكي صحيح مرفو سوك ماكي خليفة متم پن صحيح تراغ ني توي سوكي اي دي ستروك ني فو مري دگي اي دي ستروك يان خيتر پاو مسين تاكو دي خليفة مري منو مهاگ خواي دگي سانگ پان کی حضرت ابو بکر رضي الله عنه صحيح اني حضرت عمر رضي الله عنه صحيح ترا حضرت علي رضي الله عنه سي منغا مهانا سيد ويرم دربدي مسجد سو سان تر پالم بد حضرت عثمان رضي الله عنه پان بمتم دو لم سندو پد ين نرو رگ سو هو کي خليفه اني دگي تاك مهانا هان زي ترم لو لو اكسن مرا چلن بتن تر اهين بل اكسن زي ترم پن بي اودي افريكا د تريپولي پر کام سم موروکو اي اوان نو پکت ايران زي تو بل ويرم نون چپت ایران گ تاین با لے باکسنگ افغانستان ترکستان امسوم خراسان مپن پھان جے تورم در بسو کھمان گی چاو سلم لبنی اوان د ارمینیا امسوم اذربایجان جے تور گ الپ چنگ جاو تان کھمان چاو سلم کی مسجد د نتن ایشیا مائنر ہبدی ترکی امسوم تاین با بزین تان جے چا کیا خودم چل لگا تھنم بلے باکسنگ د منوں ہمجن نہ کھمان چاو سلم لبنی امسوم مکھوی سنگ سریا گی پروونس د تنسلمی اسلام کے اتہاس تک خواہد کی ایحان حانا سمدر کی لانفم حضرت عثمان رضی اللہ عنہ کی خلیفہ کی مطم دا جائی توقی حضرت عمر رضی اللہ عنہ کی مطم دا رومان سنگی مایوک تا سمدر کی لان جکسن بنا مرم اوئر گا تھینگ نرم دی مطم اسید دی رومان سنگ پریتھی بھی کی خواہد کی مپانگل کن بلے باگ اوئی بتن نتنو سمدر کی ہی کی لان دا لمبا لے دی ادب حضرت عثمان رضی اللہ عنہ کی مطم دا دی تونگان کی مہا کی مطم دا رومان سنگ نمکھاتا نو عرب امسوم مسیح تائن بو لیباک سنگ نی کھائی رک بو تھنگ نبا امت ngائر بو اپائی دی سمدر کی لالوں سمگت پنا وینی حائن اوبنگم کی مرمسنا مہانا الیکزینڈریا امسوم سریا کی ہی تھانگ کم سنگ دو سمدر کی ہی گلان سمگت پد بیت المال دگی چاون بجت کائی کی امسوم چہی اہم گی منم دو اسنگ لانمی امسوم او کی ہی رومان سنگ لمبا توبنگم با تھاک بکھل کی الیکزینڈریا دا سات کی مسار پا عبداللہ گی اسنگ لانمی گا رومان گی لان گی ہی چترک کا سوک نکی با مستل گی لان دا رومان سنگ امک حگت پا یاد را با میاں نے سرو تو دیکھی رومان سمریز گی ننگ تورین کنسٹانٹین لان دا تین سوکی اما سنگ لان فم تھادو لگا جین کی سمدر گی لان گی ہی گی متینگ نا احان بوئی نا یوروپ کی منوں سن بس سائپرس کی آئیلینڈ اسنگ نا کوئیشن با کم کھال گی لم جائی دو کی حضرت عثمان رضی اللہ عنہ کی مطم دا سورا پا تھا لیبا کی وفن کھن نبا پرزا کی بیہود سی نو نسیم دو کی مسیح مرم دا پرزا راز گم بری اہو بدا تھبک پھزر زبت کی ادبو اوتوکریسی کی تھاز با امیات سا گئی کی میوئی سنگ تھمجل پد کی بھابتان دا بتھو کی امیات سا گئی کی مربان حضرت عثمان رضی اللہ عنہ کی اچم چم جب مونگ دو خودوں چاب لورگ مہا کی سکتی پائشن نبا پھاو با خزن تھوران دو کی پتھاپ اس کی متنگ انہا خلیفان پرزا کی واکر امدی سورا کی پرستاب تھوئید با یاد خلیفان گورنر سنگ کی کانسل سو سیم کی امسنگ متم متم کی ریپورٹ ایرگا بکھلک نبا سو کھنگن کی گفادہ تھو کی با اچو ویران نم تھو دا مفم ادو گی کانسل کی پرستاب لو کی پروبینس امسنگ ڈسٹرک سیم کی موانگ دا لیرم بنا ہنگت نا ینگ لگا سندوک سیم جن تو کی لیرم دا بنا نو نسیم کی خودم وین حائر بدو حضرت عمر رضی اللہ عنہ نے سریا پروبنس اہم تھوکن کھائیدو کی ممینگ وین دمسکس زوردان امسوں پلسطائن حضرت عثمان رضی اللہ عنہ نے پروبنس امد تا انتھو کی امسوں یامن فبا گورنر امنا تھبک ہینا ننگ تھی زن پوبنگم کی اتائی دیا دمک تھم کی نو نزی دور با لیباک ممینگ وین تریپولی سائپرس ارمینیا امسوں تبرستان تونگان تونگان با گورنر حق کی اتر دائیتے یچن ندن با پروبنس مد گورنر کی مکھا دلانمی کماندر اما ممسو حب کی سنالائی باکتا یالی بن مان بو
governor amasung abdullah bin rabia buna lanmi gi commander hapki egypt su ad mangai amr bin as ma fum lo thok tingi de governor hapki aduga abdullah bin abi sarabna egypt ki lanmi gi commander hapki hazrat usman razilahu anhu na yamna thaz ba sahaba ahum province sing de koina sad halaga governor sing amadi commander sing gi thabak thoram sing yangsalhan ki amasung makhoi de gi report chu phangki اسیگو مری پورٹگی سید بن ابی واس گورنر گی فم دگی لوتھوکی مرم دی مہانگ سرکار گی تریزری دگی سن فم چاون لوتھوک لگا سنگ بنگم کی بسید بن اکن با یو تھک پگی ریپورٹ پھنگ بدگی بیچار تور گا چراک پی کی ابو موسیٰ اسری نو کے تھوک موتھوک پگی تھوک جت تھرک بدا مہاکو مفم دگی ہونگ دو کی امر بن آس نا خزنا ہنگت ہن با ngم دب دگی ایزپ کی گورنر گی فم دگی لوتھوکی حضرت عمر رضی اللہ عنہ نا خودوک لمبا ساسن سنگ چپ چانا چت تھرمی امسنگ مکھا تانا فگر حلمی اسی گم با کھونگ تھانگ دگی خزنا حانا دگی ہینا کاکی خودا موینا حضرت عمر رضی اللہ عنہ کی مطم دو ایجب کی خزنا دینار لاکھ کن اوئی بدو حضرت عثمان رضی اللہ عنہ کی مطم دو دینار لاکھ نفو یو بنگم کی انو بلائی باک سنگ زی تورک بگو ایرو اینا چاگا انکم سو ہنگت کی امسنگ بیت المال سو لن تھم نہ ہنگل کی برزاد پیرم بطلب الاوائنس نچنگ بو درہم چام چام ہنگل کی خلیفہ کی سمرائزہ ہنگل لگ پگو لوئنے نا پروبینس سنگ دسو سرکار کی لوئی سنگ سنگ وینے با بلدنگ سنگ ساکی لمبی تھونگ میام کی فوتھا فا مسجد نچنگ بو صحاب لیب کی دے حجر صلی اللہ علیہ وسلم کی مطم دو حضرت عثمان رضی اللہ عنہ نا مسا کی فوری کھاو دگی سن پم پتھوک لگو حجر صلی اللہ علیہ وسلم دے سن نرم میں امسنگ نبی کی مسجد پاک تھوک چاک تھوک بدو سیزنر حضرت عثمان رضی اللہ عنہ کے خلیفہ کی مطم دسو خلیفہ نے مسجد نبی چوتھو گھن کی امسنگ پھزنا مران کائے نے سندو کی لانمی کی ارگنائزیشن دا حضرت عمر رضی اللہ عنہ کی یلم بنیم آئین لینگ ہن کی دے امسنگ مدو کی مخطو پھگر ہن بدا مائی ہون سن کی لانمی کی سنفم دا لائی بسنگ الاوینس دینار سام سام ہن گر ہن کی لانمی کی لوئی سنگ اتائی لوئی سنگ سنگ دگی کھائی دو کی امسنگ مدو چلائی نبا لانمی افسر سنگ حاف کی انو بن یم یام نہ کپ نہ چت ہن کی مسجد کے کنے وہ فنگ کی مدد سری یاد امیر معاویہ رومان سنگ لان سوگ نہ رنگے دو مہان نہ لانمی ہن تھا زلک پر پام کی امسن لانمی بتلین سنگ ایران امسن آرمینیا دے اتھو دے تھار کی اسی گم با عبداللہ بن ابی سرا نہ ٹریپولی دے ایران نم تھرم لانمی وار پر دے عراق امدی سری یاد کی لانمی مپے سنگ نمت کھرنے بنو دے تھم زلک کی حضرت عمر رضی اللہ عنہ کی متم دو ایجپت لانمی کی لان بن سنگ ساکی حضرت عثمان رضی اللہ عنہ مکھوئی سنگ دو امک ہین مپانگل کن کھدن کی انو بلان بن سنگ سو ٹریپولی سائپرس تبرستان ارمینیا اذربائیجان چنگ دے سار گو لان می مپئی سنگ لینگ دن تھم کی لان گی کھجو کھلائی سنگ منوں دے سگون ام سنگ اوت لو نہ لوکی مرم دی ار کلم امدی اتئی پروونس سنگ کی پاک چاو ینگ گو سا انی سنگ مکھا پون کی مسی ینگ لگ مکھوئی کی سزک چافم مفم مفم سنگ دے سرکار کی سزک چافم ہوئے کھاگ لگ تھم کی خواد کی پاک چاو بو سکوار مائل ترا سجگ زافم مدینہ دگی مائل مری چل گگ لئی با ربا زاد کوئی کی انی صبح مفم نو مدینہ دگی مائل گل لا پد لئی با نکی د سیم کی اہم صبح نو دھار با د سیم کی مفم سن اسد لینوں گی سن ایفوت کی خودوں چاپ سو سیم کی سگول اوت سجگ زافم امسوں اسن ایفوت نچنگ با پان نبا سٹاف کی لیفم چافم نچنگ بسو سنجابن خودنگ ساکی حضرت عثمان رضی اللہ عنہ کی خلیفہ کی متم دو دھار با کی سجک زافن کھٹ دو سگل لسن نی فولے رمی نو نے سندور کلب اسلام دھرم اسی کی سباد دی خلیفہ حضرت عثمان غنی رضی اللہ عنہ خواہی دی کی چاو بسر بیا کی مہنگ نہ تونگان تونگان با مفم سنگ دا حیب دی سام عراق بسرا کفا امسن ایزیب نچنگ بدو تونگان تونگان با اچارون کی قرآن سون نرک با امسن فونگ نرک بدو یہودی امدی نصرانی کی لارک سنگ اتھن با لیتن سمدوک سمدن توبگم قرآن دسو اسم نا تھورک پا یابگی اکیب ارک پدھا حضرت حفصہ رضی اللہ عنہ دا حضرت ابو بکر رضی اللہ عنہ امدی حضرت عمر رضی اللہ عنہ نا سننرم بخواید گی حانا کمزلم نا با قرآن کی کوپی دگی سندو پہ گا کوپی کیا مکلی باک بیباک سنگ دی ینٹھوکی متو اسم نا نو نا اسلام دا کھونگدارک پا میوی سنگ نا قرآن بو انو انو بوارول تھیت بدگی کن کی روم گینو پی لام فا کیا لان فم دگی فارگ مدینہ دا پورک بدو مسام گنی اسلام گی نیتی نیم حون لیچت چنگی مطانگ دا پرسار تو کی امسن مدو نا تھموی دا فارک بدو
نوبي أيام إسلام دهرم أولكي مخوي سينغسنا روم يورغي إسلام دهرم أمك صندوقهن كي أونين دب سينغدو نم دون إسلام أولهن كي مسيح قرآن سيادي حضرت عثمان غني رضي الله عنه متم مدو كي لائرغ حيب سينغي تحاك ينغلورغ دي محاك يامنا حي حاين لو بي آي مرم دي محاك إيبا مسن باو دي يامنا كل أوي نبا خليفان إسلام دهرم ده أولاك لبا متن ده دي أمك هين محاكي محي مبن فاهن كي محاك أسيقن با إيبا باو ده كل أوي بناو مرم أوي ردنو حضر صلى الله عليه وسلم نا محاكو لوي نكي تانكي دي أمسن رسالة سن إتوك هن بغي تبق محاكو دوهن كي محاك نا باو دم كي مدو دي قرآن سون بمسن تنبي با قائد كي فبا عمل ني مسامك سو قرآن كي حافظ أوي كي رسالة سنگ ایب کی تھبک مہنگ نا ایام بتو بنی نا کرم با آیات کرم با متم دا تھاکی کرگی دمک تھاکی حائی با مہنگ کپ نا کھنگ مہنگ لیرم با حدیث سنگ سوراک نا زامنگ ما فترک سو بی آئی حائی نا پانے مکوی کی منونگ دا احم دی مد امت اوئی نا بوم نمک نا جمی لوی مرم دی مکوی سنگ ادو بخاری مسلم مسلم دا فنگی نپان نا بخاری دا مانگان مسلم دا تونگان تونگان فنگی حائی با دی مہنگ لیرم با حدیث سنگی منو دے ترا ترتی ایام نو خوای دگی تھاز بیا بو ہورک پھم سنگ بنی لو میکو میرم پھز بم سنگ لم تھاز مہوسان مہوسان حضرت عثمان غنی رضی اللہ عنہ دھرم چین بو اندری خودم چل بو پکسل سنگ با مس مرو لیت بو میری مہا نلوگ ای ایکائی تھی ام سنگ تھمو یام نہ تھوت بو مینی جہالت کی متم دا انگان نبی نہ فاو یو تھکلنگ متم دا حضرت عثمان رضی اللہ عنہ اسلام اولکنگی ممانگ سو کئی دوں گے دسو یو تنگ بفاو تنگ کی دے حضور صلی اللہ علیہ وسلم گا لوئی نے رکھو دکی دے مہا کی ایمان لئی بگی سازر امکی ہے نا سنگ دو رکھے مپو بکی وحائی بسی گن پم مکی حرک پھم اللہ بکی دبا تھموئی دگی گن ام فاو تھاز فم ٹھوک دے مپو کی بگی ملو پیران حضرت عثمان رضی اللہ عنہ دا ایام مطم دا او فم کی مہا نا سکاو کاو دبا امنا نوان مہا سکسوئی سوئی دنا سیر گد بنی ادوگا پھوم لگنی امسن قبر منند سکسوئی شوئی دنا ہنگر لگنی حائب اسی کری گمبا زنا زاگی میام چرپا تھینگنر بدی مہا چپ لیب لگا ملو دا پیرانگ سن تھے کری گمبا لم چرپا دا قبر تھینگنر بدی اتر اکھم لیتنا پیرانگ سن تھے مین مانگوند جنت امسن دوزک اوب دا دی کری گی کب تب نو حنگ دا مہا نکھون کی مہا نو حضور صلی اللہ علیہ وسلم نا حائب تاکی مدو دی می امنا قائد کی اروی بنو میتو تھینگ نگد با اپن با اسی قبر قبر بو لانتھوک لبا کھونگتھانگ خودنگ ہینا لائی کھرے امسن تانگ پھم اسی دا مہاگ نا قبر لانتھوک دا مائی پاک در بلاک کدب کھونگتھانگ خودنگ خودنگ لوئی نا تیگن حضرت عثمان رضی اللہ عنہ نا حضور صلی اللہ علیہ وسلم بو اسوک کی متی نونگ سی مدو دی مہاگ نا ngai حاک لئی تن لوئی نای امسن زیاد کی لانسنگ دا ساگو نا کی حضور صلی اللہ علیہ وسلم گی خائی بین بو اوئی کی امسن مال چانگ حالیں دن کتھو کی حضور صلی اللہ علیہ وسلم کی یامنا لائی رزو فیبم اوب دا مہا کی یامنا ہی نکی دے خودوں چابا فنگو دا اما نترگا اما سوئی دن امون منون دا متین پانگ کی تانکاک اما دا حضور صلی اللہ علیہ وسلم کی امون منون تھنگ نتھنگ نا نمیت مری نی سراہی لب دا مہا ملو دا پیرانگ چین کی خودکتا متھو تابا چانا تھنگ نبا پولم سنگ لائی رگا تھلوئی امسن دینار زہم سو توکھائی نا پی بی کی حضرت عثمان رضی اللہ عنہ گی حضور صلی اللہ علیہ وسلم دا لئی سمان اسوک کی متک چاوی مدو دی حضور صلی اللہ علیہ وسلم دا تھاز بگی تین ٹھوکی با خود تا حضور صلی اللہ علیہ وسلم نا سوکی با مہا کی خود بائی تاو با دونا کئی دونگی دا سو مسا گی اما آنگا کائی پک با حق جان کیا پائی دی حضور صلی اللہ علیہ وسلم گی لکھرا اوئی ہور با سینک با عمر کی مما سنگ دا رمضان گی ساکھین تھا دا صحابہ سنگ دا بی با الاوانس کی سرک انی بی دونی کائی کھم نئی حضور صلی اللہ علیہ وسلم بو لون توبر محاق حضور صلی اللہ علیہ وسلم کی سنت چنگ جت تھا دنا ناکی نوما حضرت عثمان رضی اللہ عنہ نا وزود نو پیت توب دو اوہو با مینا مرم حنکی مدد محاق کھم کی این نوما حضور صلی اللہ علیہ وسلم نا اسم حائر توبہ تھی نکی ادن ایسو متو تمبر نوما زنازہ کی میت محاق مماغ سمدن سب جبدا محاق نا لیب کھلگ سمان توکی مرم دی حضور صلی اللہ علیہ وسلم نسو اسمائی نے توکی اسنے سنگ بواری کیا لئی اکائی تھی با حضرت عثمان رضی اللہ عنہ گی تھوئی دوگ ہندوک لبا مسا گی مگن
kathopa musung pukchel cha thopa hazrat usman razi allahu anhu gi atang bagunni mahang mahaki sampati islam gi damakta matam pumbada kathoki mahaki khalifa gi matamda sarkar gi sengaudagi paisa angang bi ama phawa lanai gi damak kharch tawki de islam gi damak khalifa gi sahi tarag ni thoi matamda dirham lising humfu sizinaki mahak arab gi updeep zaziratul arab ta matam adugi khwaid gi ina khumbami لوينا بوكسيل سويامنا ساوا خليفاني كنا امتن उपाय नै खिद्रब मतम द महाक लन अमसुंग पुक्सेल साव बन मरम होइ रेदुनो इस्लाम गेदम मतें पांखी अमसुंग कानकी मदीना द लैब लैनुंग गे गुहासिंग थुमही ओइबनो सिजन ब यारम दे मदु गे असेंग ब इसिंग गे गुहादी बायरे रोमा गे गुहा अम खक्तनी अमसुंग मदु जेउ यहूदी अम गे हजरत उस्मान रजी अल्लाह अनहु न मदु दिरहम लि सिंकुंद लैरग प्रजा गेदम सिजन नब ترس امد سنكي مدينه اجي ميسين اسم مسم هنغلق بدجي نبي جي مسجد سلك تبدجي مهانا تن نبلم سن ليرغ مسجد باك توك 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 ان بدو سيزنكي حضور صلى الله عليه وسلم جي متم دو رومان سن نتب كوبا مفهم امد رومان سن جي لان دان بسيم صاحب خورك بدو حضور صلى الله عليه وسلم انغم انغم متين بيرك نبو لاو توكي حضرت عثمان رضي الله عنه مهاكي سنگاو دگي درهم لسنگ لسنگ وثوق لگ لان کی خزو کھلائی لکی مسجد نتن لان کی سگول لسن کیا سبو لان گٹ کو کون نہ حضور صلی اللہ علیہ وسلم نے سن نکی سادھارن پرجا سنگ لائر بنو پتلنگ متم دا امسنگ روم کی قیصر نہ لندار کدب کی حضور صلی اللہ علیہ وسلم نے وازرنگ متم دا کان ب پیخ ب خلیفہ نے مسجد کی پکسل چاوا سن اروی بنتے نوتی کی ونا لائر بد بکیا پی با پیز پتھک توبہ مدی اتئی کتھوک پگی थबक लेप खिदे इराई खुदिंगे मिनाय अममम मनिंग तमहनखि लुखराबी सिंह अमसुंग ममा मपा लैजदब सिंह तत्तन मतेंग पांखि मुस्लिम सिंह गे लायर जबदसु महाग याम न वाजखि जिहाद की मतम द मुजाहिदीन सिंह बो अंगम ब मतेंग पांखि हजरत उस्मान रजी अल्लाह अनहु अवाब खांग ब मसुंग सबर तो बंगम ब महाक अचौब गुन अमने महाक मायोक त लाल हौब सिंह महाक नुमित निफुनी क्वेश्चन दुना थमखि बदौ महाक नौ उठिब महाकि अखांग कनब लंबा लैतब खुदमनी महाकि थाजरब मिनाई चा कया नाम सु पुक्सेल सेंग ब अंसार मदिरा के प्रजा लिसिंग कया न महाक को कन्नन ब सेम साधुन लैरब दउ महाकि अखांग कनब मसागि मपुंसी कथोक लग मुसलमान मसेंद ई मरिक अम फाव तहन किदे इस्लाम धर्म गि पुंसी दउ नुंगथिल गि मतम द खलीफा गि नुंगटी गि तौगदब मथौ सिंग दउ मथौ याम न चिल्ली अमसुंग नुमिदांगि मतम दरो अमल इबादत मतम लेली करिगु मद नुमिदांग चुप तुम दर नमाज अमसुंग कुरान सोलग लेली हफ्ता आमद अनि रगलो जा हेली सही खुदिंगि हस पांग थोखी अमसुंग मसामंग मियाम गि लुचिंग ओइखी अदु अरोय ब चही गि हस दि पांग थोप नम खिदे मरम दि महाक नुमित निफुनी कोइसिल लग थमखी नुसिर बिसिल नौसिंग हजरत उस्मान रजी अल्लाह अनहु गि वारी लोइजरे करिग में सोई क्यों लान क्यों याओर गसू मैं अपने नाक पी गनी अल्लाह ने थाउजान तो बीर बदी हजरत आली रज़िला हो अन होगी पुंसी वारी सुन सेम ज रखी गई अल्लाह हम सुमह के नुसीब रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम अपाम दो पुंसी इसे लेने बक कन्नो खोल मिने सी